هذا الحين ما احتاجه. I don't think. كان في كيس هذا ما تبطل ولا يتراوالي؟ مالي خلق، مالي خلق، قف لعبة تعب النفسية على الفاضي. مالي شنو الهدف؟ شيء الايموت اللي انت تستخدمه اخرع من اللعبه. والله رعب. خل الذين والله اي هيت ات ما احب كذي. My family. هذا العيوز فهنت باب ذا عيوز. صدق ما اتذكر هالمكان قبل، معني لاعب بس ما اتذكر المكان.
something wrong with her. Stay away. ليش اتعب نفسي والعب؟ والله شنو هذا؟ تعبت نفسيا وانا العب. اوف اخ تعبت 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 نفسيا. ليش طفت الكاميرا لحظة؟ سو كريبي. سويت لي هوت شوكولات. هوت شوكولات. Feel kind of down and you still go around drink chocolate. والله رعب يا اخي. Ochi, still playing هذا Sekiro or you stopped playing it ولا اجلت تلعبها بعدين ولا شو النظام؟ Ah, nice. Oh, God. I guess this is it. I know if I turned around, there's something gonna scare me. Pariho. I will do this. And I will do this. And I will close my eyes. And I will turn. Mama. It's really hard, والله شيء متعب. Thank you.
Yeah, I got it. Are we really gonna be able to make serum with this thing? It'll be fine. After we make it, we can get out of here. Together. I'll be waiting for you in the trailer. All right. التريلر اللي هي السيارة Where the hell are you? You know, never mind. We only need the head, and you've got it. This is gonna help me and me, right? Hey, buddy! I thought you should know. I decided that Zoe needed a timeout. She and Mia are here with me. And they're keeping each other company. Just let them both go! What do you need them for? That's family business, Ethan, and not your concern, understand? Now, if you want the head, feel free to come by any time and I'll give it to you. But only if you participate in a little, activity I've put together just for you. What activity? Oh, I know you're excited. But don't worry, it's not going anywhere. First step I need you to take, partner, is for you to take a peek inside the fridge in the trailer there. Fuck you! Oh, come on now, don't be like that. You want to have some fun, don't you? Now, look in the fridge. Is waiting for you at this section. Discussion room. Fluffy! Hello, hello! Welcome, welcome! Alright. Good morning, you. هذا عندي بس. Discussion room وين هذه والله؟
هذا يبيني افتار. يا معود خلنا نام عدل اضبط الوضع وبعدين اسوي ماراثون. امس توهكت احس ولك نمت نوم. انا والله ان عندي مشكلة بالنوم فاي. ممكن تمورو ميبي تمورو. لا راح نقزرها ماراثون برمضان بعد لا تخاف. بس والله تعب. It's harder than I thought. على قولتهم انت شو وصلت لعي ساعة؟ البتش تدرون هذه الجسمة البتش قاعدة كني No. Sorry, buddy. Oh, shit. Oh. That pretty little thing will help you find the two key cards you're gonna need to join the party we're having over here. You gotta earn your way, Ethan. Thank you.
مصيبة مصيبة. غريبة شنو هذا؟ هذه موجودة بكل مكان. The same time as all other clocks. منتشر. أيوة. تيتو تيتو. عشر وربع.
Oliver stopped his yelling, but sometimes I heard nothing above. It's realistic. Mommy took me to the hospital in town. They took photo of my head. Medicine. Yalla, see you, Fluffy! It's early! So early, mashallah. Yalla, good luck! Ooh. Have fun, man. Oh my God. Oh,
Are there people like this crazy? Easier. Crazy. Phew. A toy just a child playing can't be used as often. عليكم السلام سلومي ويلكم هاي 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 ويلكم هاك حياك في بيت الرعب والفكاهة. هو لعبة رعب جديدة. Let me talk to Mia. No, no, no! You gotta show up first! You haven't forgotten where the party is, have you? You can get in from the courtyard. So come on, man! Everybody's waiting for you! حيل. والله تعبت نفسي وانا العب هاللعبة الخايسة. لعبة قوية بس رات. شنو هذا؟ الرصاص حيوان. شوف وجهه الزفت. هاي والله شوف الشحن. مضبطين وضعنا بالشاي الاخضر. كل الرصاص ما في. المشكلة بالرصاص. انهانس هاف ون امو. Let me talk to Mia. No, no, no! You gotta show up first! You haven't forgotten where the party is, have you?
You can get in from the courtyard. I know. So come on, man. Everybody's waiting for you. Hiya. وعليكم السلام. هلا هلا وعليكم السلام يا صديقي. ويلكم. يلا حياك حبيبي. والله تسلم. والله حبيب قلبي. والله من ذوقك يا صديقي. من ذوقك. اوه اي جي. ويلكم ويلكم. هلا ابو فهد. تسلم تسلم. اوه شو صار في هوست ولا شو السالفه؟ هلا والله نور. هلا ويلكم. ثانك يو جايز. اوه ماي جاد. وعليكم السلام. تسلم. الله الحب. حبيبي حبيبي. والله تستاهلك من هوست حبيبي بعد شمبي. والله من اللعبه اري قطكم صايم السو. والله من اللعبه تعبت نفسيا. اللعبة رعب والله متعبة. عايشة ويلكم حبيبي. افتر ماث. تسلم والله تسلم. هلا ثانك يو بولمو. اوني جان. حياكم يا اصدقائي. حياكم والله. تسلم والله ابو فهد ومشكورين. وحياكم يا اصدقائي. والله زين علقتوا بغيتوا صراحه. كنت خايف تعبت نفسيا شي مبوط. هلا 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 بالاصدقاء. حياكم والله حبيبي. والله يا ثانك يو. الله يسعد الجميع يا اصدقائي. ثانك يو سو ماتش. اريغاتو ابو فهد. اريغاتو كوزايماس. ثانك يو والله بعد شمبي. دوست ويلكم. حياكم. ويلكم كيلر. هلا. هو مش هوس ولا حاجه بس هذا خفيفه وحبينا نفرحك بعد شمبي. والله والله حبايبي. والله تسلمون. والله فرحتوني. وجودكم يفرحني الصراحه. تسلمون تسلمون. حلوة هذه. شلون. Thank you thank you guys. ويلكم ويلكم. بعد شمبي. بعد شوي راح نتعب من اللعبة. راح تكون وايد متعبة. Thank you thank you guys. أغنية إهداء حق الموجودين. بعد فهد. حبايبي حبايبي. أبو كنارو. هذا شيء لسه. أيوة. Thank you thank you guys. أرجعتو. زاد ويلكم. جوست عايشة حياكم. تسفر ويلكم. حياكم حياكم. إن شاء الله تستمتعون. ما تخافون. Thank you والله guys. Thank you. بعد شمزي بعد شمزي. مو متعود. وايد قلوب. مو متعود. والله وراسة. تسلم تسلم. حد عبقور. عاد قبل كم يوم ابو فهد كنا قاعدين نسولف على سوالف هذا الكرتون وانمي طافك. كنت ابيك تكون موجود. والله لا تكفى تكفى. ما نبي اشباح. جوست كويت. ما نبي اشباح يا معود. من صدقك انا قاعد العب اللعبه من كثر الخوف. من الخوف قاعد العبها سبيد رن. ابي افتكر بخلصها. من صدقك انت متعبة متعبة اللعبة. خليني قاعد على الأعصاب. بعد شمبي والله زاد. Thank you guys thank you. إن شاء الله تستمتعون بال. إيه لا اللعبة حلوة وايد. اللعبة وايد حلوة. الحين تقريبا واصل لآخر مكان. مو آخر مكان آخر مكان اللي هو لوكاس. واصل عند لوكاس. خلنا نشوف ايش راح يصير الحين مع لوكاس. اي والله كل ايوه. ويلكم تو ذا فاميلي سون. عاد خرعتني اللقطه. شوف سووا لها كلب. قويه قويه خلذينا. رعب رعب. حياكم حياكم يا اصدقائي. دام موجودين.
ايوه ولي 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 الحيوان هذا بطقة واحدة الكلب والله بطقة واحدة Welcome to the paradise. أي paradise. لوكاس يحب الألغاز. الحين يعفسنا الغاز. نعم الكلب That ain't special. This right here is special. You see, Ethan, not everybody wants to turn back the clock. What? What, Evelyn? I'm just trying to show him not everybody wants to go back to how things were. Those are stupid. Bitch, she doesn't understand that I don't want to go back to how things were before my father found y'all. Not everybody wants to turn back the clock. So, Ethan, Ethan, you can crawl around underneath that filthy, rotten house all you want looking for them ingredients, but you ain't gonna find a goddamn thing, Ethan. You'll need that serum? Ooh, baby. You're gonna have to come through me. You hear? But come on, Ethan. What do you say? Oh! Well, I cut the television. Fuck! مينون مينون! طلع ماخذ القوة أصلاً. بس هو الوحيد اللي أشوفه تحسه مو المينون ولا ما يفكر وهذا لا تحسه طبيعي زائد قوة فغريب غريب وضع هذا غريب وضع اوه نظامك Comic. Wow, wow, wee, wow, woo! You have got a good eye! Yeah, baby. Careful now! They bite back! هذه الصورة اللي تو مساع في ترجر هني اوه
جان ريبير كيت حق شنو؟ حق يصلح هذا بروكن فاير ارمز كونتين ليميتد حق شنو؟ حق يصلح نشوف هذا في حق صح حق اوه توني اشوف هذا قلت من انت قلت لا تطق هذين علشان شو اسمه توفر طلقات راح علي اتش بي العيب والله قلت اعرف السوالف التافهه اعرف ها عظمي هذا حيوان كلب ها هذا حق شنو؟ اي اخو الذين سايكو هذا يبطل شاب بنعرف اذا في الغاز عنا حق الجزء الجاي ولا ما له شغل ما يندرى ها هذا مال شنو؟ هذا شكله مال شو اسمه؟ مع المكتوب جن وظهر بس مو حق هالجن هلا حطه بال هذا خلي حق آخر شيء آخر yeah. I know fucking password right why don't you try 0814 no 0621 No, it's 0514. Oh, come on. Take a chance. You never know. 0514. Tick, tock, tick, tock, tick, tock, tick, tock. شوف الرقم الثاني ما راح يطلع بالجزء الجاي نهايته راح تكون يموت دي ال سي دي ال سي انت اول شيء سبويلت ثاني شيء وين الدي ال سي كان في دي ال سي هني بهذا شنو كان الصورة الرقم الثاني 0 6 1 4 I need to find the password. False spot.
اي والله وين الباسورد؟ في باب هني تبطل. هذا 4-0-8. سوي تيستو تيستو. يقول لي لازم اروح على ابو النايبه عشان لا يصير تشيتو. لا اتس اوكي بس ما ادري انه في دي ال سي. تصدق نسيت انا خلصت اللعبه و... حيوان خرعني. ما شفته والله ذي. بطل شاب. كوين. هذا شنو؟ ستيرويدز. نايس نايس. في 3 دي ال سي تلعب اكس. بكريس. صدق نسيت لعبت ولا ما لعبت. اتذكر بكريس سي النفق وما ادري شنو بس نسيت والله. عاد هذا بروحه نبي نعرف سالفته. كريس ايش في بالجزء الثامن فيليج ايش سالفته؟ لا لازم تحط كل اقراضك داخل الصندوق عشان تدخل. صج؟ هذه كنا لازم هناك. هناك. توني ادري بسالفة كريس ريدفيلد. تصدق؟ ويع هالمكان هذا اتذكره. حيوان سكت. اليوم طلقة براسي. هذا مو راضي يموت. خل ذينا مليون طلقة براسه. ولا ذيلا ايش فيهم ذيلا. يلا خلنا نخلص من هالمكان واروح على طول. يا ترى هني شنو فيه؟ شنو فيه يجيني؟ هذا ينكسر ولا ما له شغل؟ هذول كم عندي؟ 4. عاد يبي لي 5 علشان ابطل السلاح الجديد.
هذا ناقص مربع. أقل أصل صير. Missing battery. غريبة الراحة خليت البطارية تجي شي غلط. الراحة كذي اوف قاعد اقول Ladies and gentlemen, boys and girls, welcome to the ball. Hello, be welcome. صباح النور. Keep it clean, gentlemen. We have rules. What's another? Fuck you too. انصر السايكو بلعبة حلوة. انا ما احب الكذي، ما احب النظام الخايس هذا. اوف ينون خايس مرف. خاصة لما يدخلون فيها سوالف في الدين وبطيخ وما ادري شنو نفس الافلام. ما احب يعني قصد. ترى المكان هذا عوافي اوتشي يو تو تيك كير ثانك يو فور بينج هير تيك كير. واحد 408 واحد 4-0 This is a test of skills, so no cheating. That shit you're carrying, get rid of it. Hell on.
كل شيء؟ كل شيء؟ حتى الهيلث؟ ولا عادي؟ كل شيء حيوان. اي والله كل حاجه. Have a nice day. الكلب حيوان شل. اوف شدي والله ما احب صدعت وط باخذ بنادول صدعت الكلب صدعني والله ما احب كذي مت تعبت نفسيا تعبت اوف مصيبه تلفزيونات باب مسكر نجوم ذكائك الحين من دون اي مساعدة هذه غاز play a little game. All you gotta do is light the candle and put it on the cake. Kiss my ass. Ethan, language. There are children in the building. Somewhere. I think. I'm not sure anymore. I want happy fucking birthday. طايف ياهل عقرب طير ورد شنق في ما ادري شنو هذا وابره ولاتر اوكي حاط لي عليها شعار هديه ودينج انا ناسي اللغز الصراحه بس اتذكر ان هذا اذا خذيته يمكن يخرب علي شيء there's some space behind the wall اوكي شو يعني الفولف لحظة دام في ليتات مبطلة خلينا نشوف شنو في بالمكان طفافيخ no water coming out دارتي تلسكوب لو بالصج ما اسوي لو بالصج ما اسويها يو اه
انا اروح اغسل التلسكوب. اوكي حق شنو التلسكوب؟ ما ادري. رطل من هنا ما في، من هنا ما في. شنق طير ياهل، شنق طير ياهل. هذا شنو؟ شنق طير ياهل، شنق طير ياهل، شنق طير ياهل، شنق طير ياهل. يا بيبي what the fuck is this strodol you principal. شايف نفسك يا اهل؟ هذا شو سوي فيه بابا؟ يعمل شو؟ يمكن هني ايش كي يسوي؟ doesn't fit. okay doesn't fit. okay doesn't fit. okay missing a finger. there's a small hole in the dummy's بطيخ. شنو هذا؟ okay احرك شنو؟ انه الفينجر. لازم حاجة تمسك شنو؟ ما ادري. هذا الأغمى. هذا اللي انا ابي. شلون؟ اوكي لا شلون؟ اي حق هذا حق الشمعة. صفيخ. شنو هذا بعد؟ هابي؟ يا حرف وانا اجيب الاحرف والله. انت الحين اللي قاعد تذكرني بالالغاز. وين لوزر زين موجود؟ بس اللغز مع اللوزر وين مكتوب؟ you
Oh. بس هني شنو لازم احط؟ غريبة. ايه صح، بوالين وايد. بالون ها هي قول بالون هني. الكلب. اوف اوف سمار وما ادري شنو. حطينا اصبع وحطينا قلم، شو نحط بعد هني بهذا البطن؟ هذا شو ايه حطينا، خلصنا الغاز هني. المشكلة بهذا، معناته هو يبينا نحترق اصلا. صح؟ حيوان والله يبطل شيء. Happy birthday to you.
أوه. حيوان لا تقول عادي كله. الغلط اني ما رحت عند هذيك الفتحة بسرعة. Play a little game. All you gotta do is light the candle and put it on the cake. Kiss my ass. Ethan, language. There are children in the building. Somewhere. I think. I'm not sure anymore. قصدك هذا ما لازم اخذه صح؟ فهمت. سلومي ثانك يو حبيبي الله يعافيك. نشوفك ان شاء الله قريبا ونشوفك على خير يا رب. خذ راحتك. يا رب اوكي البالونه ما لها داعي الحين صح خلاص. صح كلامك. حيوان تو مش الزفت خرا. ميا she's alive. Who are you? Where are you? We're just beyond the pier outside that room. Well now, Ethan. I'll on way the weather. You? Dead?
guess that's not in the cards. Oh, lucky me. Look, unless you have any more surprises up your sleeve, I suggest you... Now that would be telling, Ethan. And I don't do spoilers. I won't do spoilers. Finally. Hola. ايوه راضي راضي. انا بعرف زين الموديل هذا ويا الاكس حق شنو هذا الشوتجن. انا حطيت واحد هناك وخليت شوتجن. زين هذا شنو والتوي هذه حق شنو؟ لا اللي ما ادري شو السالفه. الله الساعة 6
عندك زوج حلاقة مية؟ زوي؟ زوي يا. Not now. We don't have the time. Do you have both ingredients? I will bring the both ingredients. What are you doing? Like, you bringing the two ingredients. Two. One handle. One. Yes. Let's go. Hurry, and give me the serum ingredients. Right here. There should be enough, right? If we make them fast enough, my father and Lucas aren't far away. He's coming. Daddy's coming. Good. There's enough for two. So after we make the serum, what's next? There's a boat outside. We'll take it through the swamp. But none of us will get very far without the serum. Hey! One of those is mine. Get your ass back to the house. I will deal with you later. Hola. That enough. You die for me. Now you're going against me with my own blood. This is getting old, Jack. Thank you.
انا جاي تمزل عن Jack. لقيت واحدة. Fuck.
I've seen everything. Ethan, this way. Not leaving, are you? Use the serum on him. You want me to cure him? Are you all right? Oh, yeah. Come on, Mia's waiting for us. عبني نفسيا وخرا. I had to use one of them. There's only one left. There's only one left. There can't just be one left. What the hell are we gonna do now? أخيس شيء باللعبة. بس أنا لأني لعب اللعبة قبل، أنا كشخص راح أنقي زوي. طبعا أشكر لأنها حلوة، هذا واحد، بس هذا مو السبب الرئيسي. لأن هذه الزق، هذه حيوانة كلبة مية كلبة خارة ما تصوى، فأنا راح صوتي وحطيه حق زوي. بس لان الجزء الثامن والله صج، انا لو هذا لو بالصج اعطي زوي. تاكل تبن مرتي، مو مرتي تاكل تبن، 4 سنين هدتني ما تدري عني، سحب علي اخر شيء تي شو يسمونه تبيني اعطيها السيرم تخسي، واخر شيء قص علي متزوجها، واخر شيء اهلها كذي كلهم متحولين. والله زوي شحالاتها طيبه مساعدتني من اول اللعبة لاخر شيء، عيب يا رجال. اعطي 100 خلاص، ابلش حياة جديدة مع زوي. هذا رأيي يعني. بس انا المرة اللي طفت اعطيت زوي، وهذا اختياري الشخصي، بس انا راح اعطي 100 للأسف. بعطي 100 لان هذه القصة تكملة، الجزء الثامن ترى تكملة حق 100. اكيد اليمين احسن، شفت الوي الودر هذا، اكيد 100. شوف ايش حالاتها من صدقك انت 100. ها زوي، ولو اسمها نار احب اسم زوي، بس هذه الزفت. فما تشوفهم ناطرين خذنا اليمين احسن لك. فاصلا تكملة الجزء الثامن بعد نهاية 100، فراح اختار 100 علشان نشوف شنو فيه فرق حق الجزء الثامن. Zoe, you know me. I like you and yeah, but I will take her this bitch. So yes, we'll make what had so see you later, huh? It's fine. It was foolish thinking I could escape. But Zoe. Go! Both of you just go! Come with us. I'm sure there's someone who can help. This is not home. Apparently, I belong here. I'll send help. Don't bother. There won't be anyone left to help! Oh. من اللي ما عندها مشاعر؟ قصدك زوي ولا مية؟ مية الزفت.